هندو ڌرم هجي، ٻڌ ڌرم هجي، يهوديت هجي، عيسائيت هجي، مسلمان هجن يا الائي کوڙ سارا ڪيترا ٻيا به دين آهن، اهي سڀ جو سڀ خدا جا دين آهن. اسان انهي عقيدي جا پوئلڳ آهيون. هونء به اسلام ۾ جبر ۽ ڏاڍ ڪونهي ڪو ڪنهن به قسم سان ته ڪو جبر ۽ ڏاڍ يا تلوار جي زور تي ڪو اسلام پکڙيو هجي. رسول خدا جي دور ۾ به روين جي ذريعي اسلام پکڙيو آهي. ڏنڊي جي زور تي اسلام ۽ ترار جي زور تي ماڻهن کي اسلام رسول خدا به ڪونه قبول ڪرايو. رسول رسول خدا جي روين مان ماڻهو ڏسي ڪري ماڻهو متاثر ٿيا مسلمان ٿيا. اهڙي طرح توهان جي روين مان، دين مان، دين جي ڪنهن به خوبي مان متاثر ٿي ڪري ڪوئي به شهري جيڪڏهن مذهب تبديل ڪري ٿو ان جو آئيني اختيار آهي اهو ڪري سگهي ٿو ان ان سان ڪنهن به ماڻهو کي اعتراض ڪونهي ۽ هندو به ڪونه ڪندا آهن جيئن مان توهان کي ٺيڙهي وارو مثال ڏنو ته ڀوڄي مل به دين تبديل ڪيو مسلمان ٿيو ته ڪنهن به هندو واويلا ڪونه ڪئي ڇو ته اهو ان جو شعوري فيصلو آهي. جيئن ته نياڻين وارو جيڪو معاملو آهي اهو شعوري فيصلو نه آهي اهو لاشعوري ۽ معنيٰ ڏاڍ ۽ جبر وارو فيصلو آهي جيڪو ڪجهه طاقتور ڌريون اهو سڄو معاملا سنڌ جي اندر وڌائين پيون ان جي پويان وڏي ۾ وڏو اهي هٿ ڪنڊا آهن ته جيئن هندو هتون لڏي وڃن ۽ پنهنجي ڌرتي ڇڏي وڃن ته هتي جيئن جيڪو آهي اهو مذهبي جنونيت پکڙي سگهجي پر ياد رکو جنهن مذهبي جنونيت کي اوهان هٿي ڏيو ٿا سائين جي ايم سيد به وانا ڪانفرنس ۾ اهو واضح چيو ته جنهن مذهبي جنونيت ۽ جنهن کي توهان هٿي ڏيو ٿا اڄ اوهين يورپين ڪنٽريز کي روس کي ته ساڙيو ٿا پر سڀاڻي اها ئي مذهبي انتها پسندي اوهان جا گهر ڳڙڪائيندي اڄ اهي نتيجا آهن جو سيوهڻ جي قلندر جي درگاهه ان مذهبي جنونيت جي ور چڙهي ڌماڪا ٿيا، حاجن شاهه ماڙي واري جي درگاهه مذهبي جنونيت جي ور چڙهي ڌماڪا ٿيا، جيڪب آباد ۽ شڪارپور جي امام بارگاهن تي بم ڌماڪا ٿيا، قائم خاني جيڪي آهن آغا خاني ڪميونٽي جا ماڻهو انهن جي بسن تي حملا ٿيا، اهي سڀ جو سڀ جيڪو قتل و غارت ۽ انسانيت جو قتل عام ٿئي ٿو اهو اوهان جي مذهبي جنونيت جي ڪري ٿئي ٿو.